أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون. ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم أسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم. أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون. أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون. ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون. وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون. صدق अल्लाह अज़ीम। उम्मीद है कि मैंने जो भी अभी पढ़ा वो आपको अच्छे से समझ में आया होगा। अगर आपको पढ़ने या समझने में कोई परेशानी हुई है या आपको नहीं समझ में आ रहा है तो नीचे हमारे कमेंट कीजिए या हमारे व्हाट्सएप पे कांटेक्ट कीजिए और ये वीडियो अपने दोस्तों के साथ भी शेयर कर दीजिए ताकि वो भी इस वीडियो से फ़ायदा हासिल कर सकें।